يا پروردگار تنهنجي حڪم کان سوا هڪ وڻ جو پن به نٿو چري سگهي. صاحب تنهنجي صاحبي. صاحب تنهنجي صاحبي ٻيلي عجب ڏٺي ڪم. شهنشاهه لطيف ٿو چئي ته منهنجا رب تنهنجا عجب ڪي ڪم آهن. صاحب تنهنجي صاحبي عجب ڏٺي مون. پن ٻوڙي. پن ٻوڙي پاتار ۾ ور پهڻ تارين پيو تون. جي گهر اچي کڻي مون تائون ميرائي ڪو مان لهان. هي داستان آهي شاهه سڪندر بادشاهه جو، جنهن روء زمين تي بادشاهي ڪئي. سي هڪ ڄاڻي شاهه سڪندر ڪتاب پيو پڙهي. تنهن ڪتاب ۾ لکيو پيو هجي ته منهنجي رب پاڪ کي ايڏي طاقت آهي. جو هي سڄي دنيا هڪ منٽ ۾ به ختم ڪريو ٿو سگهي. شاهه سڪندر دل ۾ خيال ڪيو. شاهه سڪندر دل ۾ خيال ڪيو يار هيڏي منهنجي روء زمين جي بادشاهي سا هڪڙي منٽ ۾ ڪيئن ختم ٿيندي. رب جي لکي کي جو انڪار سمجهئين ته مٿو رب جو ڏمر شروع ٿي ويو جو بي پرواهه بي نياز آهي. هڪ ڏهاڙي راوي ٿا لکن ته شاهه سڪندر بادشاهه حمام ۾ پيو وهنجي، صرف گوڏ ٻڌل هجيس، وهنجي تيار ٿي حمام جو دروازو کولي ته نه ڪي بادشاهيون نه ڪي محلن نه ڪي شهرن ڪو جنگل بر بيابان نظر ۾ آيس. حيران ٿي ويو هليو. ته جيڪي مون رب جي لکي کي انڪار سمجهيو، ڄڻ انهيء جي سزا مون کي ملي چڪي آهي. هاڻي پير به اگهاڙا هجن، مٿو به اگهاڙو آ، پٺا به اگهاڙا هجن. اٿي روانو ٿيو. اڃ اچي تنگ ڪيس، بک به تنگ ڪيس. پري کان هڪ گدڙن جي واڙي ڏٺائين. ان گدڙن جي مالي کي عرض ڪيائين ته. نامي مولا جي مون کي گدرون ڪو ڏيار. هاڻي سي روء زمين جو بادشاهه اڄ سوالي جي حيثيت ۾ آ. في سبيل الله ان مالي ٻه گدرا ڏنا اٿس. اهي ڪانئر ۾ کڻي دل ۾ خيال ڪيس ته پاڻي وهندل هجي ان جڳهه تي وڃي گدرا به کان پاڻي به وڃي پيان. سي اڳڀرو روانو ٿيو ته ٻه سپاهي پٺيون گهوڙن تي ايندي ڏٺائين. ان سپاهن هڪل ڪسي ويندل، هتي بيهي رهه ڇا کنيو اٿئي؟ وردي ڏنئي ادائي گدرا نامي مولا جي مون وٽ آهن، کڻي جو کولائين ته ان گدرن منجهان سي ٻه شهزادن جون سسيون پيدا ٿي پون. شهزادن جون سسيون پيدا ٿي پون. ان سپاهين چيو ته ڪهري شل قهر پوي، اسان جي بادشاهه جا پٽ ماريو ڪيڏانهن ٿو سر کڻيو وڃي. يعني گهوڙن جي اڳيئون کڻي ڪيائون، نيٽن سان ڪٽيندا اچن شاهه سڪندر کي. فرياد پيو ڪري ته تون حبيب تون طبيب. پوء الله تون ڏينهين تون لاهين تون هادي تون رب مون کي آهي مئي عجب جو واريو پيو ويڄ ويهارين. چون بادشاهه وٽ شاهه سڪندر کي وٺي آيا. سپاهين اچي ٻڌايو ته سرڪار تنهنجي شهزادي پٽن جا قهري الا جي ڪيڏانهن سر وڍيو کڻيو ٿي ويو، اسين ان جوابدار کي پڪڙي آيا آهيون. بادشاهه حڪم ڪيو ته ان قهريء کي منهنجي روبرو هت نه آڻيو. ان جون ٽنگون ٻانهون ڪپي، ان کي ڍير تي اڇلي ڇڏيو ته عذاب کائي مري وڃي. سي قهارن کي حڪم ٿيو. شاهه سڪندر جون ٽنگون ٻانهون ڪپيون ويون. سي ڍير تي اڇليو ويو. هاڻي دردناڪ دانهون پيو ڪري، يا رب منهنجا توکي رحم پوي. تون حبيب تون طبيب. او! دردن جي دوا. جانب منهنجي جيء ۾ ان آزار جا انوار. هاڻي صاحب او ڏي شفا تون ته ميان مريضن کي. هي سي منٺار فقير درويش جو ڪلام اهي. چئي ٿو يا رب منهنجا تون بي پرواهه بي نياز آهين. توکي ڪنهن جي به پرواهه ناهي. چئي ٿو تنهنجي ڪائي ڪائي ريت، او قهاري آ سائين تنهنجي ڪائي ڪائي ريت.